جیڑھے گرمی دا احساس بھلا کے حسین دے پتر دا پرسہ پئے ݙیندے ہن حسین کوں۔ میں جتنی دیر بھی کوشش کریساں، اپݨے آپ کوں ایویں سمجھݨا ہے جو اساں کربلا موجود ہیں۔ چھوٹی جئی ہک روایت پڑھ کے اس توں بعد اپݨی ڈیوٹی شروع کرینداں۔ شیخ عباس قمی آہدن، میں عالم خواب وچ ݙٹھے جو واری واری ہر کوئی اپݨی، 10 محرم دا ݙینہہ ہے، ہر کوئی واری واری اپݨی مجلس دا پرسہ ݙے کے ہٹدا پئے۔ جݙاں میݙی واری آئی ہے، پچھلے پاسے لڳی ہوئی ہئی قنات، قنات دا لڑ ہٹائی، ہک ضعیفہ مستور سامݨے آئی ہے۔ منبر دے پاسے تے آ کے آہدی ہے، حسین دا ذاکر، حسین دی اماں دی خواہش ہے، اوں ویلے دا حال سݨا، جیڑھے ویلے میݙا پتر کلھا رہ ڳیا ہا۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ یقیناً اتنی طاقت نہیں کہ میں، شاید ہو سکدا ہے کہ اس شہادت کوں کس حال وچ نبھا ونڄاں، لیکن او مل کے ابتدا کریندے ہیں۔ السلام علیک یا ابا عبداللہ الحسین۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ یقیناً ہر عزادار دے دل دے اندر قبر مظلوم کربلا ہے۔ توں ہک دفعہ سلام کر، میرے آقا فرمیندن، ایویں سمجھیں جو توں میݙے ݙاݙے دی ضریح دی زیارت کر کے پیا آنیں۔ السلام علیک یا ابا عبداللہ الحسین۔ ایہو حسین جݙاں دروازۂ بھیݨ تے آئے، آہدا کھڑے، السلام علیک یا زینب یا ام کلثوم یا رقیۃ یا رباب یا سکینۃ۔ اندروں کیڑھی آواز ہے؟ علیکن منی سلام۔ عزادار اوں ویلے جملہ ٻولا ویندے جݙاں مرد ریہا کوئی نہ ہووے، صرف مستوراں رہ۔ اجرکم علی اللہ، اجرکم۔ امیر بݨ کے نہ سݨے، امیر بݨ کے نہ سݨے، ماں دی خواہش ہے، پہلے ݙسی کھڑاں۔ میری آقا زادی فرمیندی ہے، عزادار، اے ذاکر، میݙے پتر دا او حال سݨا جݙاں کلھا رہ ڳئے غریب۔ دروازے تے آئے، عزادارو، تیݙے رووݨ واسطے، تیݙے گریے دا سامان فراہم پیا کرینداں۔ جݙاں دروازے تے آئے غریب، توں تے میں سرائیکی بیلٹ دے لوگ ہیں، رو رو کے آہدا کھڑے، میں کرݨ سلام اخیر دا آیاں تے میݙے حرم تے، بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ ایہو کجھ سمجھ ہے کون جیڑھا آہدا کھڑے تے آہدا کہیں کوں بھی ہے۔ سید آہدے، میں کرݨ سلام اخیر دا آیاں تے میݙے حرم تے بھیݨیں دھیاں تہاکوں ݙسݨ آیاں۔ او میں کوئی نہیں ولݨا، کیوں جو موت دو ویندا پیاں۔ بسم اللہ، عزادارو، اڄ دنی ہتھ نہ ٻدھیں۔ اگر دل آکھی ہتھ سینے تے مارے یا سر تے رکھ کے آکھیں، بتول تیݙے باغ دے لٹݨ دے وݙے ارمان۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ ایویں حق بݨدے غریباں کوں۔ آخری پرسہ ہے، آخری پرسہ ہے۔ ایویں ݙے جیویں بتول دیاں دھیاں رنیاں حسین تے۔ او میں کرݨ سلام اخیر دا آیاں تے میݙے حرم تے بھیݨیں دھیاں تہاکوں ݙسݨ آیاں۔ او میں کوئی نہیں ولݨا، کیوں جو موت دو ویندا پیاں۔ سید آہدے، میݙی مجبوری سݨو جو ہݨ تئیں کیوں نہ آیا؟ سید آہدے میݙی ہئی مجبوری، میں ہݨ توڑی کیوں جو لاشاں چیندا ریہاں۔ سید آہدے منہ ݙیکھ گھنو، اللہ راضی دا ہن امت دیاں نیتاں۔ عزادارو بھرا، بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ وقت گرمی دا ہے، دل چاہندا ہے ایندا اڳلا ویݨ سݨا چھوڑاں۔ جیویں دروازے دے اندروں آئی کھڑی ہئی بتول دی دھی، حسین دی آواز سݨ کے آہدی ہے، توں کرݨ سلام اخیر دا آیا ہے۔ او میݙی امڑی دا سرمایہ، او میں سمجھ ڳیاں کیڑھی غرض کنوں ہیوی ویس کچا بدلایا۔ بسم اللہ۔ رو کے آہدی حسین پہلے جھل چا فاتحہ پتراں دی، او میݙی سیݨ نے رو فرمایا، او وت ونڄ نہ آکھیں امڑی کوں میکوں بھیݨی نائی۔ اجرکم علی اللہ، غربت ݙیکھ، ہر کہیں کوں پرچاوݨ واسطے لوگ آندین۔ حسین ایݙا غریب ہئی، بھیݨ ٻیٹھی آہدی آ تیکوں اکبر دا پرسہ ݙیواں۔ غریب دروازے تے آئے، میری آقا زادی آہدی ہے، حسین اندر لنگھ آ۔ سید آہدے جیڑھی میݙی حالت بݨ ڳئی ہے، کوئی مستور نہ مر ونڄے۔ بی بی آہدی ہے، ڄاݨدا نئیں، میں اماں کوں پٹیاں ٻدھیندی رہی ہاں، میں بابے کوں پٹیاں ٻدھیندی رہی ہاں۔ حسین میں اوہا آلی ہاں جیڑھی حسن دے ٹکڑے ہتھاں تے جھلیندی۔ اجرکم علی اللہ، عزادار تھکے نہیں، آخری پرسہ ہے۔ بس ایہو کجھ آہدے، یا اختی ائتینی بثوب عتیق، بھیݨ میکوں پراݨا لباس ݙے۔ عزادارو جݙاں پراݨا لباس منگس، آہدی ہے حسین اندر لنگھ آ۔ سید آہدے کس واسطے سݙینی؟ بی بی آہدی ہے وسدا ویلا ہا، اماں بتول ہک دفعہ میݙے نال ٻیٹھی ہئی، میکوں آکھس عالیہ، ہک ایہو جیہاں ویلا آسی، 61 ہجری 10 محرم، دیگر دے ویلے حسین جݙاں دروازے تے آ کے پراݨا لباس منگے، وت حسین دا آخری ویلا ہوسی آ، ولا بھرا نال جیندے ملاقات۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ یقیناً عزادارو، واقعاً قدیمی عزادارو، گرمی دی شدت ہے۔ عزادارو، جݙاں حسین اندر لنگھے، بھیݨ رکی نہیں، ہتھ نپسی، حجرے دے اندر گھن آئی اے، بتول دی دھی چادر وچھائی اے، آہدی اے، حسین آ میݙے سامݨے بادشاہ بݨ کے ٻہہ۔ بھیݨیں دی خواہش ہوندی ہے نا، ساݙے بھرا بادشاہ ہوون۔ عزادارو، جݙاں بھیݨ ٻلہایا اے، حسین آہدے کے کرݨا چاہندی؟ بی بی آہدی ہے، حسین میݙے قریب آ۔ حسین جݙاں قریب آئے، میرے آقا زادی فرمیندی ہے، حسین، میں تیݙے ڳلے دے بوسے گھنݨے ہن۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، تھکے نہیں اللہ دے ناں تے۔ حسین، میں تیرے ڳلے دے بوسے گھنݨے ہن۔ عزادارو، حسین ڳلا ودھایا ہے۔ بھیݨ پہلا بوسہ گھن کے آہدی ہے، حسین، نانے نبی دا بوسہ ای۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ یقیناً دل دے اندر قبر حسین ہے، زبان چوں کوکاں پیاں نکلدیاں، اللہ رحم فرماوے انہاں آوازاں تے۔ عزادارو، ݙوجھا بوسہ گھن کے آہدی ہے، بابے علی دا بوسہ ای۔ تریجھا بوسہ گھن کے آہدی ہے، اماں بتول دا بوسہ ای۔ چوتھا بوسہ گھن کے آہدی ہے، حسن دے حصے دا بوسہ ای۔ پنجواں بوسہ بھیݨ گھدا ہے تے چپ کر ڳئی ہے۔ حسین فرمیندا ہے، اجڑی چپ کیوں کر ڳئی ہے؟ بی بی آہدی ہے، حسین، اے میݙے حصے دا بوسہ ای۔ غریب اڳاں ودھے، بھیݨ دے سر دا بوسہ گھن کے آہدے، عالیہ، میݙے لہݨ دی دیر اے، تیݙی چادر ڈھل ونڄݨی اے۔ کوشش کریساں بزرگو، جتنا کجھ پڑھیج آیا، میں تیرے واسطے گریے دا سامان فراہم کریساں۔ عزادارو، بھیݨ دے خیمے چوں اٹھئے، اتھاں آئے غریب جتھاں بیمار پتر ٻیٹھا، ٻیٹھا یا ستا پیا؟ ستا ہویا۔ جݙاں بابے کوں دور اچوں آندا ݙٹھس، ہکل مار کے آہدے، پھپھی اماں، میکوں سہارا ݙے، میرا بابا۔ بابے کوں آندا ݙٹھس، پھپھی دے سہارے نال سید سجاد اٹھ ٻیٹھے، ہکل مار کے آہدے، بابا، اے شکل جو بݨ ڳئی ای، تیرا اکبر کن ڳیا ہے؟ سید سجاد پہلا پچھے، بابا، اکبر کن ڳیا ہے؟ سید فرمیندن، سجاد، قد کوتل اکبر مارا ڳیا ہے۔ بابا، اے ݙسا، قاسم کن ڳیا ہے؟ قد کوتل زہیر، بریر، مسلم ابن عوسجہ، حبیب ابن مظاہر۔ جݙاں ساراں دا پچھ ٻیٹھے، آخر تے پچھدے، بابا، اے ݙسا، چاچا عباس کن ڳیا ہے؟ سید آہدے، سجاد، نہ آپ رو، نہ میکوں روا۔ سجاد، تیݙا چاچا بازو کٹا کے کربلا دی زمین۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ سجاد، یا مرداں چوں توں بچ ڳئیں یا تیرا غریب بابا بچ ڳیا ہے۔ عزادارو، میرے آقا سید سجاد کول آ ٻیٹھن، اسرار امامت ݙٹھے، رموز ولایت ݙٹھے۔ سجاد فرمیندن، پھپھی اماں، میݙی تلوار میکوں ݙے۔ سید فرمیندن، سجاد، صبر دا مقام ہے۔ میرے آقا فرمیندن، بابا، تیرے جئیں امام دی زندگی واسطے میں سجاد دیاں لکھاں جاناں قربان ہوون۔ میرے آقا فرمیندن، سجاد، میں ڄاݨداں میری مقتل کربلا اے۔ سجاد، تیری مقتل کوفہ تے شام دا ہر موڑ۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ شرما کے نہ روویں غریباں دے غم وچ۔ آخری مکاݨ اے۔ سجاد، میں کربلا کسݨا اے، تیں کوفہ تے شام دے ہر موڑ تے کسݨا اے۔ سید سجاد کوں رہایس، واپس ولے غریب۔ عزادارو، جݙاں حسین ہݨ واپس ولے، کہیں پاسوں بھیݨاں، کہیں پاسوں بھرڄائیاں، مستوراں ہالا پاتا ہویا ہئی۔ روایات آہدیاں نیں حسین نہیں، حسین دا جنازہ ودا ٹردا ہے۔ او جݙاں خیمہ دے قریب آیا ہے، 4 سالاں دی دھی بابے دی عبا دے دامن کوں نپے، آہدی اے، بابا، ݙیہدی پئی آں، تیں ونڄݨا ہے تے ولݨا کوئی نہیں۔ بابا، ہک واری سم پو، میکوں سینے تے سمݨ ݙے۔ دھی سینے دا ناں چایا ہے، حسین سینے نال لایا ہے۔ سینے نال لا کے آہدے، سکینہ، ہر مستور سفر دے دوران جتھ جاہ ملسی سم ویسی۔ سکینہ، میں بابا پیا آہداں، پھپھیاں کوں تنگ نہیں کرݨا۔ ٻچڑا، جے پتھراں دا سرہاݨا بݨاوݨا پووے سم ونڄے، جے مٹیاں تے سمݨا پووی سم ونڄے۔ عزادارو، ہݨ کربلا دی زمین آئی، ݙیکھے میݙو اول توں رکھ کے آخری بندہ۔ کربلا دی زمین آئی، میری آقا زادی اڳاں ودھ کے آہدی ہے، بابا، اتنے تئیں خیمہ توں ٻاہر نہ ونڄݨ ݙیندی، یکے مشت خاک را بر سر من بکند۔ بابا، ہک مٹھ مٹی دی چا میݙے سر اچ روا۔ ہر کہیں کوں ݙسیندی ویساں جو یتیم کیویں ہوندین۔ الامان، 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 الامان۔ عزادارو، دروازے تے آ کھڑی۔ کھڑا ہے غریب۔ آ ہک منظر بݨینداں، تیݙے گریے اچ اضافہ ہوسی۔ بھیݨاں توں اجازت گھن کے، دھی توں اوکھی اجازت گھن کے حسین آ کھڑے دروازے تے۔ حالت کیڑھی ہئی؟ ترٹیاں ہوئیاں واڳاں، ڈھلی ہوئی زین، سڄے دیاں زلفاں کھٻے، کھٻے دیاں زلفاں سڄے، تیراں اچ تیر آئن۔ عزادارو، جݙاں ݙٹھا سی، ہر پاسے، کہیں پاسے پتراں دے لاشے، کہیں پاسے انصار دے لاشے۔ رو رو کے آہدا ودے، یا زہیر، یا بریر، یا مسلم ابن عوسجہ، یا ابطال الصفا، و یا فرسان الہیجا، ما لی انادیکم فلا تجیبون۔ ایہو کجھ آہدا ودے، او میرے سوہݨے شاہ سوارو، او میرے جنگ دے دلیرو، میں حسین ہاں، میکوں سنڄاݨو۔ اڳے ہک ہکل مارا ہا، کئی کئی جوان بھڄ آندے ہن۔ آہدا ودے، میݙی غربت ݙیکھو، میں کلھا رہ ڳیا، او میکوں گھوڑے تے چڑھاوݨ آلا۔ الامان، الامان، الامان عزادارو۔ آہدا ودے، جلدی آؤ، میکوں گھوڑے تے چڑھاوݨ آلا کوئی نہیں۔ آ جفا عزادارو، مہدی نگر و گرد و نواح دا مجمع۔ حسین کوں عرض کریندے، آقا، جنگ کریندا رہیے، پیاس لڳی ہئی تاں سݙیندا ہیں، آقا، تھک ڳئے ہیں تاں سݙیندا ہیں، کس واسطے ہکلاں مریندا ہیں؟ غریب آہدا ودے، قوموا ایھا الکرام، فادفعوا الی حرم رسول اللہ۔ سید آہدے، نہ تھک ڳیاں، آہداں جو میکوں سہی ݙیو، نہ پاݨی دی پیاس لڳی ہے جو آہداں آؤ پاݨی پلاؤ۔ سید آہدے، اسے واسطے انہاں لاشاں کوں ودا سݙینداں، میݙے کمینے قاتل ہن، میݙیاں بھیݨیں وݙیاں پردہ دار، میݙے ٹرݨ دی دیر ہے، انہاں دیاں چادراں لٹیاں۔ الامان، الامان عزادارو۔ غریب گھوڑے تے چڑھین۔ روایات آہدین، جݙاں حسین لاشاں کوں ہکلاں ودا مریندا، نزل صحیفۃ علی یدی الحسین، حسین دے ہتھاں تے آسمان توں ہک صحیفہ آیا ہے۔ حسین صحیفے کوں پڑھا ہے۔ عزادارو سݨسو، لکھا ہویا کیا ہا؟ لکھا ہویا ایہو کجھ ہا، حسین، میں تیݙے پاروں اپݨیاں تقدیراں تبدیل کرینداں۔ اگر توں چاہویں میں تقدیراں تبدیل کر کے تیکوں لمبی زندگی ݙینداں۔ عزادارو، روایات آہدین، صحیفے کوں ٹھپس، آسمان دو اچھالس، آہدا ٻیٹھے، میݙا اللہ، میں اکبر تے غازی دے بعد زندہ نہ رہݨا چاہنداں۔ الامان، الامان، الامان۔ او میݙا اکبر مارا ڳئے، میݙا نانے دیاں شکلاں آلا پترا۔ میں اکبر تے غازی دے بعد زندہ نہ رہݨا چاہندا۔ عزادارو، ہݨ حسین زین ذوالجناح تے چڑھن۔ روایات آہدین، حسین ایہو جئیں جنگ کیتی ہے، میمنہ کوں میسرہ تے پلٹے، میسرہ کوں میمنہ تے پلٹے۔ کہ آہدا ودا ہئی، آہدا ودا ہئی، کھڑ کے لڑو، تساں میݙے جوان مارین۔ آہدا ہئی، کھڑ کے لڑو، تساں میݙا غازی جیہاں بھرا لہایا ہے۔ کھڑ کے لڑو، تساں میݙے نادان مارین۔ عزادارو، سوہݨی جنگ ودا کریندا ہا غریب۔ آ میں انہاں ویݨاں دے قریب آ ڳیاں جنہاں واسطے محنت کیتی ہم۔ سوہݨی جنگ ودا کریندا ہا۔ روایات آہدین، ہاتف غیبی دی آواز آئی ہے، حسین، وعدے دا وقت قریب آ ڳئی۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ جے اگر رووݨ نہیں آندا، سینے تے ہتھ مار کے آکھ، حسین دی اماں تیکوں پرسہ ݙینداں۔ عزادارو، جݙاں ہاتف غیبی دی آواز آئی ہے، یا ایھا الذین آمنوا اوفوا بالعقود، اے ایمان آلیو، اپݨے وعداں کوں پورا کرو۔ حسین زینے ذوالجناح توں زمین تے آیا ہے۔ عزادارو، روایات آہدیاں 53 منٹ حسین نہ زین تے ہا، نہ زمین تے ہا۔ بس جگر کوں قابو کریں، پچھو سہی عزادہ کتھاں ہا؟ تیر اتنے لڳے ہوئے ہن، حسین تیراں تے کھڑا رہ ڳیا ہے۔ عزادارو، اس توں بھی بھاری جملہ، روایات آہدیاں تیراں دیاں کانیاں حسین دے جسم توں ٻاہر نکل ڳئیاں۔ غریب جݙاں زمین تے آیا ہے، حالت سجدہ چ ہا۔ جݙاں حسین زمین تے آیا ہے، حالت سجدہ۔ عزادارو، جیڑھے ذوالجناح دی توں شبیہ بݨیندے، ایہو ذوالجناح 13 یا 17 قدماں تے ونڄ کے پتہ لڳا ہے، میݙی زین دا سوار کربلا دی زمین تے لہہ ڳیا ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، ایویں حق بݨدے، جیویں غریباں کوں پرسہ پئے ݙیندے ہو۔ عزادارو، جݙاں اس ذوالجناح کوں پتہ لڳا ہے، میݙی زین دا سوار لہہ ڳیا ہے، جلدی نال واپس ولے۔ عزادارو، روایات آہدیاں جیویں غریب حالت سجدہ چ ہا، ذوالجناح اپݨی پیشانی اڳاں کر کے آہدے، بتول دا ٻچڑا، میکوں ݙسا، اپݨی مرضی نال لتھا ہے یا میݙی غلطی نال؟ سیدہ دا ذوالجناح، نہ تیݙی غلطی ہے، نہ میݙی مرضی ہے، یا اللہ دی منشا ہے، حسین لہہ ونڄ۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، تھکے نہیں عزادار۔ ذوالجناح دے مولا، میں کیا کرݨا ہے؟ سیدہ دے ذوالجناح، تیں کجھ نہیں کرݨا۔ عزادارو، بس میں تھوڑا جیہاں دیر تیکوں مزید مصائب سݨا کے ذوالجناح آلے پاسے آناں۔ غریب جݙاں لتھا ہے، روایات آہدیاں حسین جتھاں لتھا ہے اتھاں کٹھا نہیں، جتھاں کٹھا ہے اتھاں دفن نہیں تھیا۔ عزادارو، کرو سوال، جتھاں لتھا ہے اتھاں کٹھا کیوں نہیں؟ غریب ایہو کجھ سوچیندا ہا، جیݙے زخم لڳن، ہک دفعہ بھیݨیں دے خیام پہنچ ونڄاں۔ او جیڑھیاں مدینہ توں کربلا میݙے آسرے تے سفر ودیاں۔ اللہ مان، اللہ مان عزادارو، اللہ مان عزادارو۔ حالت کیڑھی بݨ ڳئی ہے؟ زخم اچ زخم ہن، تیراں اچ تیر ہن۔ ہݨ جݙاں غریب لتھا ہے، بعض پڑھݨ آلے پڑھدن جو 3 گھنٹے پتہ نہیں لڳدا حسین زندہ ہے یا دنیا توں ٹر ڳیا ہے۔ عزادارو، کمینہ ہے، اللہ ایندے اتے لعنت کرے۔ اے آہدے میݙے کولوں او تیر آ جیندے نال بھڄدے حیواناں کوں شکار کریندا ہے۔ اے آہدے میں حسین دے سینے دا نشانہ گھدا ہے، تیر لڳا ہے، پڑھدا ٻیٹھا ہے، انا للہ۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، عزادارو۔ تیر عام نہ عزادار، ترائے نوکاں آلا تیر آ، سینے توں لڳا ہے، حسین چھکݨ دا ارادہ کیتا ہے۔ جݙاں چھکݨ دا ارادہ کیتا ہے، حسین دیاں پسلیاں ہل ڳئین۔ غریب کنڈ آلے پاسوں تیر چھکئے، آہدا ٻیٹھا ہئی، نانا کربلا آویں ہا، میݙی محنت ݙیکھیں ہا۔ پاسے نالوں آواز آئی ہے، حسین، میں بقیع چھوڑ آئی ہاں، ماں تیری گواہ بݨݨ آئی ودی ہے۔ عزادار، ہک کمینہ، اللہ ایندے اتے لعنت کرے، نیزہ چائی ودا ہا۔ نیزہ چا کے، روایت دا ضامن ہاں، نیزہ چا کے غریب دے کولوں آ کھڑے۔ ہلݨ چلݨ دی طاقت ہئی کوئی نہ، آواز سݨی کوئی نس۔ حسین تسبیح پروردگار اچ مصروف ہا۔ ایں کمینے ایݙا زور دا نیزہ مارے۔ عزادار عزادار ہو، میکوں معاف کریسو، روایت نہ ہووے ہا نہ پڑھاں ہا۔ ایں کمینے ایݙا زور دا نیزہ مارے، روایات آہدیاں جتھے مڑدا آیا ہے، بتول دا پتر نال مڑدا آیا ہے۔ آہدا ہے حیا کرے ہا، او میݙے پتر مارے ڳئے، او میں بتول دا پتر ہاں، میرا نانا محمد۔ ہائے حسین۔ ایویں حق بݨدے عزادار، ایویں حق بݨدے۔ میں پہلا آکھیا عزاداراں توں معافی منگ کے ضرور دل خود ݙکھدے۔ کوئی سخت روایت آوے، لیکن عزادارو لکاوݨا بھی جرم ہے۔ ایں کمینے ایہو جیہاں نیزہ مارے، میں آہداں کیویں نہ مڑیا، تیراں چ تیر ہن، خون وہہ ڳیا ہا۔ ترے ݙینہاں دی بکھ ہئی، ترے ݙینہاں دی پیاس ہئی، جنتے نیزہ مڑدا آیا ہے، اہلیہ دا ویر مڑدا آیا ہے۔ ایں کمینے نیزہ کڈھائے۔ ہݨ حالت کیڑھی ہے؟ حسین زمین کربلا تے سم ڳئی ہے۔ جیڑھا آندے آہدے میکوں ایویں لڳدا ہے حسین دنیا توں ٹر ڳئی ہے۔ ہک کمینہ اڳاں ودھ کے آہدے میں ڄاݨداں اے ہاشمی گھرانے دا فرد ہے، ایندا نانا ہی باغیرت ہئی، ایندا بابا ہی وݙی غیرت آلا، اے غیرت مند گھرانے دا فرد ہے۔ او گھوڑاں تے زیناں رکھو، حسین دے خیام لٹ گھنو۔ عزادارو، بھاویں جو زمین کربلا تے سم ڳیا ہا، حالت کوئی نہ ہئی، اٹھ نہ سڳدا، الوا نہیں سڳدا۔ جتنا کجھ کمزور ہا، جݙاں سݨسی، گھوڑاں تے زیناں رکھو، حسین دے خیام لٹ گھنو۔ عزادارو، عبا دے دامن اچ ہتھ پیندا آیا ہے، اٹھدا آیا ہے، آہدا ہے حیا کرو ہا، اے وݙیاں پردہ دار ہن، اے بتول دیاں دھیاں ہن، اے تاں نانے دی زری تے رات کوں ویندیاں۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ بس آخری کوشش پیا کرینداں، آخری عزادار بھی نال رل ونڄن۔ آخری پرسہ ہے، عزادارو، جنہاں غریب دی ایہا حالت بݨی ہے۔ روایات آہدیاں ہن، گھوڑا نال آیا ہے، گھوڑا نال آیا ہے، آ کے پیشانی ٹیک کے آہدے، بتول دا ٻچڑا، میں گوݙی لینا، میں پاسا لینا۔ سید آہدے کس واسطے پاسا لینا ہے؟ روایات موجود ہن، اتنی گرمی ہئی، اللہ ڄاݨے حسین کیویں ٻیٹھا ہا۔ جݙاں ذوالجناح پاسا لایا ہے، انج پتہ لڳدا ہا جیویں گوشت پیا بھنیندا ہے۔ حسین آہدے، حیوان، توں ول ونڄ، میݙی اپݨی قسمت۔ ٻہہ ونڄو عزادارو، ٻہہ ونڄو میرے جوان دوستو۔ عزادارو، غریب آہدے، گھوڑا توں ول ونڄ، میݙی اپݨی قسمت۔ عزادارا، گوݙی لاوݨ دے بعد پاسا لا کے آہدا پیا، چڑھ آ، تیکوں نانے دے شہر گھن ڄلاں۔ بسم اللہ، بسم اللہ عزادارو، بسم اللہ عزادارو۔ شبیہ آ ڳئی ہے میرے آقا دے ذوالجناح دی۔ عزادار ݙیکھ، گھوڑے پاسا کیویں لایا ہے، آہدے پاسا لینا، آ تیکوں بھیݨی دے خیام گھن ڄلاں۔ بسم اللہ، بسم اللہ، جنہاں گھوڑے کوشش کیتی ہے، عزادارو، گھوڑے کوشش کیتی ہے۔ غریب فرمیندن، نہ، اللہ دی مرضی ہے۔ سارے صاحبان، سارے صاحبان ہک دفعہ زیارت کر کے اپݨی اپݨی جگہ تے بہتر ہے ٻہہ ونڄو۔ آؤ، میں اڄاں چند جملے ادا کرنے۔ عزادارو، جݙاں گھوڑے پاسا لایا ہے، غریب کے فرمائے، آہدے ول ونڄ، میریاں بھیݨیں کوں تسلی ونڄ ݙے۔ عزادارو، انہوں ہی کمینہ عمر ابن سعد اڳاں ودھے۔ روایات آہدیاں، توں ٻہسیں تاں میں اڳلا جملہ پڑھساں۔ عزادار ٻہہ ونڄو اپݨی جا تے۔ بسم اللہ، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔ جیڑھے غریب دے غم واسطے آیا ہے، یقیناً میکوں شہادت مکمل کرݨ ݙیو۔ عزادارو، ہک کمینہ عمر ابن سعد ٹردا ہویا پورے اپݨی فوج دا جائزہ گھدس۔ ہک کوں بھڄیندے، او واپس ول آندے، ٻئے کوں بھڄیندے، واپس ول آندے۔ کوئی ݙیہدا ہا نانا محمد نظر آندا، کوئی ݙیہدا ہا اماں بتول نظر آندی ہئی، کوئی ݙیہدا ہا حسن بھرا نظر آندا ہا، وت ول آندا ہا۔ اے کمینہ اڳاں ڳیا، ہک نصرانی ڳولس، نصرانی کوں آہدے لڳا ونڄ، او ٹٻے دے نال غریب ݙٹھئی، ایکوں قتل کر کے ایندا سر گھن آ۔ عزادارو سݨسو یا تھک ڳئے ہو؟ اے نصرانی ٹرے، جݙاں غریب دے قریب آئے، ایہو کجھ آہدا کھڑے، تیکوں عیسیٰ دا واسطہ ہے، میکوں ݙسا توں کون ہے؟ آہدے تیکوں عیسیٰ دی ماں مریم دا واسطہ ہے، میکوں ݙسا کون ہے؟ آواز ذرا بہتر کرے۔ وت آہدے تیکوں مقدسات عیسیٰ دی قسم ݙینداں، میکوں ݙسا توں کون ہے؟ جݙاں آہدے توں کون ہے؟ عزادارو، اے نصرانی روایت کریندے، میں ݙٹھے ایہو ضعیف ہئی، میں ݙو نہ ݙیہدا، خیمہ دے دروازے ݙو ݙیہدا ہا۔ اے آہدے جݙاں میکوں ݙٹھس، تلوار تے خنجر چا کے میں حسین دے قریب آیاں۔ دروازے تے ہک مستور نکلی اے، جئیں پردہ کیتا ہویا، ہکل مار کے آہدے ول ونڄ، میݙا قاتل نہیں۔ اللہ مان، اللہ مان عزادار۔ بس ہک یا ݙو ویݨ آخری، میں سمجھداں گرمی بہت زیادہ ہے۔ عزادار، آہدے ول ونڄ۔ اے آہدے میں پچھے توں کون ہے؟ سید فرمیندے ڄاݨداں۔ توں میݙا قاتل نہیں۔ سید آہدے میرا نانا محمد ہے، میرا بابا علی ہے، میری ماں بتول ہے۔ اے نصرانی آہدے شکر کر جے توں ٻول پیا ہیں، میں خواب ݙٹھا ہے، اوہا تعبیر مل ڳئی ہے۔ سید فرمیندن میکوں ݙسا کیڑھا خواب ݙٹھا ہے؟ اے آہدے توں جو بتول دا پتر ہے، توں ݙسا۔ سید فرمیندن تیں پچھلی رات خواب ݙٹھا ہے، قیامت دا منظر ہے، ہک پاسے اللہ دا نبی میرا نانا کھڑا ہے، ݙوجھے پاسے میرا بابا کھڑا ہے، نال تیݙا نبی عیسیٰ کھڑا ہے، تیݙا منہ چم کے آہدے، میکوں قیامت دی ݙیہاڑ محمد توں شرمسار نہ کریں۔ کل ویسے ایندا پتر کربلا دی زمین تے ستا ہویا ہوسی، ہر کوئی مارے ودا، توں نہ ماریں۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ نصرانی واپس ولا، ہک کمینہ آئے جیندیاں اکھیں نیلیاں ہن۔ اللہ ایندے اتے لعنت کرے، او کمینہ ہے جیندا ناں سݨ کے سیداں دے ٻال ݙر ویندے ہن، سمدے نہ ہن۔ او عزادارو، روایت دے جملے ہن، جلس اللعین علی صدر الحسین، حسین جیویں قبضہ تلوار تے متھا لئی ٻیٹھا۔ عزادارو، میکوں معاف کریسے، اونج نہ پڑھ سڳدا جیویں روایت ہے، کنایہ استعمال پیا کرینداں۔ ایں کمینے ایہو جیہاں زور دا دھکا ݙتا ہے، بتول دا پتر کنڈ دے بھار زمین تے جھڑا ہے۔ حسین دے سینے تے آ کے پہلی دفعہ بوسہ گاہ محمدی دی۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ سید فرمیندن، ڄاݨداں کمینہ، توں میرا قاتل ہے، ڄاݨدا ہے میں کون ہاں؟ آہدے ہا ڄاݨداں، تیرا نانا محمد، تیرا بابا علی، تیری ماں بتول ہے۔ عزادارو، ایں کمینے ضرباں چلاوݨیاں شروع کیتیاں ہن۔ روایات آہدیاں ہن، ہک ضرب ماریا، وت ہٹ ونڄیا، وت ضرب ماریا، وت ہٹ ونڄیا۔ آ سوال کرو سیدزادہ، ضرباں مریندا ہا، ہٹ کیوں ویندا ہا؟ عزادارو، ڄاݨدا ہکو سجاد بچ ڳئے، او جیڑھا ٹر نہیں سڳدا، ݙاڈھا بیمار ہے۔ عزادارو، بس آیا ذوالجناح، آیا ذوالجناح، پیشانی خون نال رنگین کیتی ہس، زین ڈھلی ہوئی ہئی۔ حسین فرمیندن، ذوالجناح، خیمے ونڄ، میݙیاں بھیݨاں کوں اطلاع ݙے۔ عزادارو، بس آخری جملہ، اے ذوالجناح دی وفا پیا ݙسینداں۔ ذوالجناح دوڑدا ہویا بھیݨیں دے خیام ڳئے۔ جیویں فضہ ݙیہدی کھڑی ہئی، ہکل مار کے آہدی اے، عالیہ اجڑ ڳئی اے، ذوالجناح دی زین خالی اے۔ عزادارو، بھیݨاں ڳل نہ آئے، پھپھیاں نال آئین، بھرڄائیاں آ کے پچھدیاں ہن، کتھاں لہایا ای؟ عزادارو، بس توجہ میݙے کرے۔ 4 سالاں دی دھی اڳاں ودھی اے، کوئی ایݙا باحیا ہاوی ذوالجناح، پیشانی پیراں تے ٹیک کے آہدا، تیݙے بابے دے وݙے ارمان۔ الامان، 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 الامان۔ سینے تے ہتھ مار عزادار، سینے تے ہتھ مار۔ آہدے ذوالجناح، معصومہ تیرے بابے دے وݙے ارمان۔ بس عزادارو، جݙاں ارمان کر کھڑے، ہݨ سر چایا سی، ݙیکھے میݙو اللہ دے ناں تے، ہݨ سر چایا سی، معصومہ ݙوہیں ہتھ ذوالجناح دی گردن اچ پاتن۔ آہدی اے، نہ پچھدی کتھاں لہایا ای، نہ پچھدی جو کیویں لہایا ای، ایہو کجھ ݙسا، جݙاں خیمہ چوں ٹرا ہئی، ترے ݙینہاں دا پیاسا ہا، جݙاں مارا نے کہیں پاݨی پلایا اے؟